السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله الفائزين بالرضا، أما بعد. الصلاة والسلام عليك يا سيدنا يا رسول الله صلى الله عليه وسلم. الصلاة والسلام عليك. إجابة الله مجلسا നല്ല ഉദ്ദേശങ്ങൾ വെച്ച് വരുന്ന നാമൊക്കെ പല പ്രയാസങ്ങൾക്ക് വേണ്ടിയും പല ബുദ്ധിമുട്ടുകൾക്ക് വേണ്ടിയും ഈ മജ്ലിസിൽ ലക്ഷ്യം വെച്ചുകൊണ്ട് നാം വരുമ്പോൾ അല്ലാഹു അവന്റെ ഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളും മഹത്തുക്കളായ സദാത്യങ്ങളും പൊരുത്തപ്പെടാത്ത ഒരു കാര്യവും നമ്മുടെ ജീവിതത്തിൽ വന്നു പോകാൻ പാടില്ല. പൂർണമായും ഹിജാബോടുകൂടെ അന്യപുരുഷന്മാരുമായി കലരാത്ത രൂപത്തിൽ ഹറാം കലരാത്ത രൂപത്തിൽ നാം ഈ മജ്ലിസിലേക്ക് വരണമെന്ന് വിനീതമായി ഞാൻ ഉണർത്തുകയാണ്. മറ്റു വല്ല ദുരുദ്ദേശങ്ങളും വെച്ചുകൊണ്ട് ഈ മജ്ലിസ് ലക്ഷ്യമാക്കി ആരും വരാൻ പാടില്ല എന്ന് ഒന്നുകൂടി നിങ്ങളെ സന്ദർഭോചിതമായി ഞാൻ ഉണർത്തുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എന്ത് ഉദ്ദേശം വെച്ചുകൊണ്ടാണോ നാം ഈ മജ്ലിസിലേക്ക് വന്നതെങ്കിൽ നമ്മുടെ എല്ലാവരുടെയും സകല മുറാദുകളും ഹാസിലാക്കി തരുമാറാവട്ടെ, പ്രയാസങ്ങളൊക്കെ ദൂരീകരിച്ചു തരുമാറാവട്ടെ. നമ്മുടെ മഹത്തായ സ്ഥാപനത്തിന്റെ കലണ്ടർ അടുത്ത വർഷത്തേക്കുള്ള കലണ്ടറാണ്. എല്ലാ ആളുകളും നമ്മുടെ വീട്ടിൽ അതൊരു ബറക്കത്തിന് വേണ്ടി വെക്കണമെന്ന് വിനീതമായി ഞാൻ ഉണർത്തുകയാണ്. കലണ്ടർ ഒരുപാട് നമ്മുടെ വീട്ടിലുണ്ടാവും, ഒരുപക്ഷെ ഒരുപാട് കലണ്ടർ എത്തിയിട്ടുണ്ടാകും. എങ്കിലും നമ്മുടെ സ്വലാത്തിന്റെ ഡേറ്റുകളും ഉറൂസിന്റെ ഡേറ്റുകളും ഒക്കെ കുറിച്ച ആ ഒരു കലണ്ടർ എല്ലാ വീട്ടിലും വാങ്ങി വെക്കണമെന്ന് വിനീതമായി ഞാൻ ഉണർത്തുന്നു. മലയാളത്തിലും കന്നഡയിലുമായി അടിച്ചിട്ടുണ്ട്. അതുകൊണ്ട് എല്ലാവരും അത് നിങ്ങളാൽ കഴിയുന്ന സംഭാവനകൾ ഈ സ്ഥാപനത്തിന് വേണ്ടി നൽകി നിങ്ങളത് സ്വീകരിക്കണം. പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ, സുദീർഘമായി ഞാൻ സംസാരിക്കുന്നില്ല, സമയം വളരെ വൈകിയിട്ടുണ്ട്. ഇനി നമുക്ക് ദിക്റും സലാത്തും തഹ്ലീലും എല്ലാം നടക്കാനുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. മഹാന്മാരുടെ മദ്ഹ് പറയൽ കഫാറത്താണ് എന്ന് അല്ലാഹുവിന്റെ ഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ നമ്മോട് ഉണർത്തിയതാണ്. ദിക്റുൽ അംബിയാഇ ഇബാദ വ ദിക്റുൽ സ്വാലിഹീന കഫാറ. അംബിയാക്കളുടെ മദ്ഹ് പറയൽ, അവരെ സ്മരിക്കൽ ഇബാദത്താണ്, അതൊരു സൽക്രമമാണ്. സ്വാലിഹീങ്ങളുടെ മദ്ഹ് പറയൽ നമ്മുടെ പാപങ്ങൾ പൊറുക്കാൻ അത് നിമിത്തമാണെന്ന് കാരണമാണെന്ന് അല്ലാഹുവിന്റെ ഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ നമ്മെ ഉണർത്തിയതാണ്. അത്തരം ഹദീസുകളൊക്കെ നാം മനസ്സിലാക്കി മുഅ്മിനീങ്ങളായ നാം ഇതുപോലെയുള്ള മജ്ലിസിലേക്കൊക്കെ വരുന്നത് ഇങ്ങനെയുള്ള കാര്യങ്ങൾ മനസ്സിലാക്കിയത് കൊണ്ടാണ്. അതുപോലെ നമ്മുടെ പ്രയാസങ്ങളിൽ നിന്ന് നമുക്ക് രക്ഷപ്പെടണം. മഹത്തായ മജ്ലിസിലേക്ക് വന്നാൽ ഇവിടെ നടക്കുന്ന സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിലേക്ക് വരുന്നത് കൊണ്ട് ധാരാളം പ്രയാസങ്ങളിൽ നിന്ന് രക്ഷപ്പെട്ട ആളുകൾ ഈ മജ്ലിസിലുണ്ട്. ഒരുപാട് രോഗികൾ ഈ മജ്ലിസിലേക്ക് വന്നിട്ടുണ്ട്. രോഗശമനമായവർ ഈ മജ്ലിസിലേക്ക് വന്നിട്ടുണ്ട്. രോഗത്തിനിക്ക് ശമനം കിട്ടിയവർ ഈ മജ്ലിസിലേക്ക് വന്നിട്ടുണ്ട്. വിവാഹപ്രായമായ പെൺമക്കൾ, ഒരുപാട് പെൺകുട്ടികൾ ഇവിടെ വന്നിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ എത്രയും പെട്ടെന്ന് എളുപ്പത്തിൽ അവർക്ക് ലാഹിക്കായ ഭർത്താക്കന്മാരെ ശരിപ്പെടുത്തി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഈ സമയത്ത് നാം ദുആ ചെയ്യുകയാണ്. കഴിഞ്ഞ മാസം വന്നവർ ഈ മാസം നിശ്ചയിച്ചു വന്നിട്ടുണ്ട്. അങ്ങനെ ഒരുപാട് കാര്യങ്ങൾക്ക്
കാര്യങ്ങൾ നിറവേറിയ മജ്ലിസാണ്, പ്രയാസങ്ങൾക്ക് ദൂരീകരണം കിട്ടിയ മജ്ലിസാണ്. അതുകൊണ്ട് തന്റെ പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ, നാം ഒക്കെ വരുമ്പോൾ നല്ല ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ട് മാത്രം ഈ മജ്ലിസിലേക്ക് വരിക. വേണ്ടാത്ത ഒരു ഉദ്ദേശം, റബ്ബ് പൊരുത്തപ്പെടാത്ത ഒരു ഉദ്ദേശവും നമ്മുടെ മനസ്സിലുണ്ടാവാൻ പാടില്ല എന്ന് ഞാൻ നിങ്ങളോട് ആമുഖമായി ഞാൻ നിങ്ങളോട് ഉണർത്തുകയാണ്. പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ, പരിശുദ്ധ ഖുർആനിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മോട് പറഞ്ഞിട്ടുണ്ട്, വമയ്യു അല്ലിം ഷാഇറല്ലാഹ് ഫഇന്നഹാ ബിൻതഖ്വൽ ഖുലൂബ്. അല്ലാഹുവിന്റെ ഷിആറുകൾ അവരെ നാം ബഹുമാനിക്കുക, അതിനെ നാം ആദരിക്കുക. അല്ലാഹുവിന്റെ ഷിആറുകൾ ആദരിച്ചാൽ ഫഇന്നഹാ മിൻ തഖ്വൽ ഖുലൂബ്, അത് ഹൃദയത്തിന്റെ തഖ്വയുടെ ഭാഗമാണ്. ീങ്ങൾക്ക് മാത്രമേ അത്തരം മജ്ലിസുകളെ ബഹുമാനിക്കാനും ആദരിക്കാനും സാധിക്കുകയുള്ളൂ എന്ന് പരിശുദ്ധ ഖുർആനിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മോട് ഉണർത്തുകയാണ്. അതുപോലെ മഹാന്മാരായ പണ്ഡിതന്മാർ നമ്മോട് പറയുന്നത് എന്താണ്? മഹബ്ബത്തുൽ അംബിയാഇ വൽ ഔലിയാഇ വ മഹബ്ബത്തു ജാഇഇൻ വ കറാമത്തി മിനൽ അഅമാൽ മിനൽ അഅമാലിസ് സ്വാലിഹാ, സ്വാലിഹായ സൽക്രമത്തിൽപ്പെട്ടതാണ് ഔലിയാക്കളോടുള്ള മഹബ്ബത്ത്. അതുപോലെ അവരെ ജാഹിനോടും അവരുടെ കറാമത്തിനോടുമുള്ള അള്ളാഹുവിന്റെ ഇഷ്ടദാസന്മാരായ ആളുകൾ, അള്ളാഹു ഇഷ്ടപ്പെട്ട മഹത്തുക്കൾ, വന്ദരായ ശൈഖ് തങ്ങളെ പോലെ, വന്ദരായ സയ്യിദ് ഉമർ കോയ തങ്ങളെ പോലെയുള്ള മഹത്തുക്കൾ, ആ മഹത്തുക്കളുടെ കറാമത്തിനെ നാം ബഹുമാനിച്ച് അവരെ നാം ആദരിച്ചുകൊണ്ട് ഇതുപോലെയുള്ള അവരുടെ മൗലിദ് മജ്ലിസിൽ നാം ഒരുമിച്ച് കൂടുമ്പോൾ പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ, അത് സ്വാലിഹായ സൽക്രമത്തിൽപ്പെട്ടതാണെന്ന് മഹാന്മാരായ പണ്ഡിതന്മാർ നമ്മോട് പറയുന്നു. മാത്രമല്ല, എങ്ങനെയുള്ള സൽക്രമങ്ങളാണ്, ആ സൽക്രമങ്ങളെ കൊണ്ട് മഹത്തുക്കളെ നാം സ്നേഹിക്കൽ കൊണ്ട്, മഹാന്മാരെ നാം ആദരിക്കൽ കൊണ്ട്, ഇതുപോലെയുള്ള മജ്ലിസിൽ നാം പങ്കെടുക്കൽ കൊണ്ട്, പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ, യതഖർറബു ഇലല്ലാഹ്, അല്ലാഹുവിലേക്ക് അത് അടുക്കാൻ കാരണമാണെന്ന്, റബ്ബിലേക്ക് അടുക്കാനുള്ള വസീലയാണെന്ന് മഹാന്മാരായ പണ്ഡിതന്മാർ രേഖപ്പെടുത്തി വെച്ചിട്ടുണ്ട്. അതുകൊണ്ട് തന്നെ പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ, നാമൊക്കെ ഈ മജ്ലിസിലേക്ക് വന്നത് മഹത്തുക്കളോടുള്ള അടുപ്പം കിട്ടുവാൻ വേണ്ടിയിട്ടാണ്. മഹാന്മാരുടെ മദ്ഹ് പറയുന്ന മജ്ലിസിലേക്ക് നാം വരുന്നത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല അവരോടുള്ള മഹബ്ബത്ത് നമ്മുടെ ഹൃദയത്തിൽ കൂടുതലാക്കി തരുമാറാവട്ടെ. നാം അവിടെ ആരൊക്കെ മഹബ്ബത്ത് വെക്കുന്നുണ്ടോ അവരോടുകൂടെ നാളെ ജന്നത്തിൽ ഫിർദൗസിൽ ഉപ്പാപ്പ മുത്തുനബി തങ്ങളോടുകൂടെ നമ്മെ എല്ലാവരെയും ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ എന്ന് മാത്രം ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഞാൻ നിർത്തുകയാണ്. നമ്മുടെ മൗലിദിന്റെ മജ്ലിസ് ആരംഭിക്കുവാൻ പോവുകയാണ്. استغفر الله العظيم استغفر الله العظيم الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم ജന്നത്തി
كالأحياد والنجباء والبلد والبدلاء والأقباب ومنهم مجاذب والسكارى والفن في ذات الله الآلية وربما تراه في أفعال الدروك ويقين في هياب الرستة الدنيسة الدنية ولا تغتر بظواهر موب ولا تغتر بظواهر موب وباطن ذو مكامات السنية مصداقا لقوله عليه الصلاة والسلام وتحية وجميع برة رب عز عرفتهم بالباب لا أقسم على الله لا برة ومنهم سنين سيغنى سيسيخ مدفو بهم بالتكوات والكرامات الحالية المدفور في مقبرة جامعة بلبك في جهة الشرقية مقام آل جمالة القبيلة السمية وقد تواتر عنهم أمور خارقة وحكايات وعديبات وهبية رويناها من علماء وغيرهم من نفوس زقية وكرامات الأولياء كما قال العلماء من معجزات النبي السمية لا ينكرها إلا مطموس الكبيس بسبب المعاصي الدنية وانتفى نبراسه بسراسي دجاج البلية والحمد لله الذي أنار قلوبنا بمضي أنباه الأولياء الطبية وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه خير الجماعة وسريا الله أن شي شيخي رضي الله عنك في شيخي رضي الله عن شي شيخي رضي الله عنك في شيخي رضي الله عن شي شيخي رضي الله عنك في شيخي المصطفى المختار خير البرية ثناء وتعظيم وأزكى تحية على سيد جمل الليل ملجى البرية صلاة والتسليم وأزكى تحية على المصطفى المختار خير البرية فسبحان من أعلى بعليا بلاية نفوس نفاس جاءته بالرياضة صلاة والتسليم وأزكى على المصطفى المختار خير البرية بأنواع طاعة وصمت وعزلة وذكر إلى أن زال صدق السرية صلاة والتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وأنفسهم في الله وهو حبيبه فنوعا لهوى النفس أحسن برتبتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية فالحبيب سمعه ويقيم وعجلهم والبصر بالقلة حصلتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية ترى واحدا منه بأمكنة أتوا في وقت فارزق الله إلى غير مرياتي صلاة
المصطفى المختار خير البريات شيخ جدي منهم أهل رفعتي كما اختاره من سبط خير البريات صلاة وتسليم وأذكى تهياتي على المصطفى المختار خير البريات تبتر عنه عندنا في بلادنا عجائب أنبائي وأعلى كرامتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وإني حفيد الجدين في طبط على جمع أوصاف الكريم لكسراتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وراضيا رضوان لجدي تبركا أتيت من البحر المحيط بنبذتي صلاة وتسليم وأزكى تحياتي إله البريات وآل وأصحابي وتبع ملتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات اللهم صل وسلم وبارك عليه وكان سيدنا عالما متوديا عابدا زاهدا ولا يخاف في الله احدا ولا يغيره شيئا من الاوقات سدى ويرشد الناس الى طريق الهدى فمتفقرا في شؤون الله في ظلم الليالي فردا ويقوم بعد ثلثي الليل ويصلي ويسبح ويذكر مردا لا يحسى مناقبه الأنية حسرا ولا عددا وكراماته كثيرة لا يستطيع إنكارها لأحد ردا ومنها ينبات الزرع من هبوب مطبوعة بأثر كلامه وصار ممجدا ومن اتخاذ البئر مملوءة المياه بعد أن كاد مفقودا ومنها شفاء من استقى إليه بالحقنة قد شفي بإذن الله جيدا ومن أنه كان يفسر الأمور المخفية بعد سؤال الأسمياء أعددا صلى الله على خير خلقه وآله وصحبه سرمدا رضي الله عنه في شيخه رضي الله عن ذي الكرامة سيدي شيخي دواما رضي الله عن ذي الكرامة سيدي شيخي دواما
خلائق من جهنم في غدي يا ربي صل على النبي محمد وزيني بشيخ جمال الليل يا ربي صل على النبي محمد الخلائق من جهنم في غدي درنا كان الله من آل النبي هو سيدي شيخ جمال الليل يا ربي صل على النبي محمد الخلائق من جهنم في غدي حل لكل معكد وصعوبتي هو سيدي شيخ جمال الليل يا ربي صل على النبي محمد الخلائق من جهنم في غدي أعطت كلو ولا أضيق نطقي هو سيدي شيخ جمال الليل يا ربي صل على النبي محمد خلائق من جهنم في غدي شاف في عذن الله كل مريضنا هو سيدي شيخ جمال الليل يا ربي صل على النبي محمد منج الخلائق من جهنم في غدي كان الغماء بأمره عند الغبائي هو سيدي شيخ جمال الليل يا ربي صل على النبي محمد منج الخلائق من جهنم في غدي وألغى السراق عن إخفائهم هو سيدي شيخ جمال الليل يا ربي صل على النبي محمد منج الخلائق من جهنم في غدي يا من يؤمن أهل ضعف وعسر هو سيد شيخ جمال الليل يا ربي صل على النبي محمد منج الخلائق من جهنم في غدي أهل الخلاص بمدركم يا سيدي هو سيدي شيخ جمال الليل يا ربي صل على النبي محمد منج الخلائق من جهنم في غدي صلى الإله على النبي وآله وسيدي شيخ
شيخ جمال الليل يا ربي صل على النبي محمد منج الخلائق من جهنم في غدي. وأما برعته في ولمك المشهور بالعلماء والسادات وكان هناك معظم حياته من التعلم والترفيه والتكرم إلى المسألات كثيرا ما يتعلم من العلم الاعلام تشريكتي وران كتب مسليار واخذ منه التفسير والحديث وسائر الفنون وتبحر في كل العلوم ثم صام عظيم العوام في جوانب بخدمه التعليم والتربيه وسائر الحسنات موليا في التصوف والزهد والعبادات ثم ارتحل منها في اخر حياتي الى اخر ديكارتو كم مقاطعتي فاصر وكان قبضه تمهيد مركز التذكار به الولي والله أعلم برغبته العليا فأوهم بعض الله إباه الأغنياء مسعد بالأرض المرلي فبنى سيد رحمة الله عليه رحمة وأسقط مع بنائه المركز الدينية واستراح بها مع أسرة الانتظار وتهيئا للجنان واتخذ لقبره مكان منسا تحت مركز تحفيظ القرآن ودفن فيه بعون المنان هو ابن سيد الشيخ بتكايا رضي الله عنه سيد محمد رضي الله عنه ابن سيد حسن رضي الله عنه سيد محمد رضي الله عنه رضي الله عنه ابن سيد حسن ويقال الحسين رضي الله عنه ابن سيد حبيب محمد قطب الزمان جميل الكرندي رضي الله عنه ابن سيد عبد الرحمن امير بأشير رضي الله عنه سيد محمد رضي الله عنه سيد عبد الله رضي الله عنه زين العابدين رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الرحمن متفشي رضي الله عنه سيدنا علي رضي الله عنه سيدنا محمد خطب الزمان رضي الله عنه الزنبل رضي الله عنه سيدنا حسن المعلم رضي الله عنه سيدنا محمد اصل الله في ارضه رضي الله عنه ابن سيدنا حسن الترابي رضي الله عنه سيدنا علي رضي الله عنه سيدنا محمد الفقيه المقدم رضي الله عنه علي رضي الله عنه سيدنا محمد صاحب المرباط رضي الله عنه سيدنا علي خالد النضال رضي الله عنه سيدنا علوي رضي الله عنه سيدنا محمد الأريب رضي الله عنه علوي رضي الله عنه سيدنا عبيد الله رضي الله عنه ابن سيد أحمد المهاجرين رضي الله عنه سيدنا يوسف النقيب رضي الله عنه محمد رضي الله عنه سيدنا علي الريضي رضي الله عنه سيدنا جعفر الصادق رضي الله عنه محمد الباقر رضي الله عنه علي زين العابدين رضي الله عنه إمام الحسين رضي الله عنه سيدنا علي بن أبي طالب كرم الله وجهه وصيتنا فاطمة الزهراء بنت سيدنا ونبينا محمد رسول الله صلى الله عليه وسلم على آله وأصحابه وأتباعه وسائر الأولياء الصالحين خص منهم من آل جمل الليل رضي الله عن صوفي سيد رضي الله رضي الله رضي الله عن عمر طويا رضي الله رضي الله رضي الله عن صوفي سيد رضي الله رضي الله رضي الله عن عمر طويا رضي الله رضي الله رضي الله عن صوفي سيد رضي الله رضي الله رضي الله عن عمر طويا رضي الله رضي الله بسم الله وبالنور حبيب الله وكل أنبياء الله وجمل الليل من جانا صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله جميعاً أنت غفرانا رهيب كنت رحمانا
سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله عليم آتنا علما وفهمنا حقيق علما وأدبا دائما كرما بجمل الليل سيدنا صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وفك رقابنا وقنا عذابك والبلاء لنا كن حيث ما كنا بجمل الليل سيدنا صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وحسن ربنا خلقا كما وأوصلنا إلى الأتقى بجمل الليل سيدنا صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وأدخلنا مع الأبرار وسادة ذوي الأخيار وعلماء ذوي الأسرار بجمل الليل سيدنا صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله ذكر الله وطهرنا بعباد الله ونورنا بنور الله بجمل الليل سيدنا صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وبعدنا عن الشهوة وقربنا إلى الأسرى وسلمنا من العدوى بجمل الليل سيدنا صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على حبيب الله ونسألك شفاء ولا تؤاخذنا بثقل بلا وسير أمرنا سهلا بجمل الليل سيدنا صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي طول العمر بذل العصار والشكر وسهل موتنا أمرا بجمل الليل سيدنا صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وأنزل مطار صلوات بأهل الرمل صلوات لخير نبي بركات بجمل الليل سيدنا صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
صل وسلم وبارك عليه. وذكر الشيخ الداراني رحمه الله انه سمع من مشايخ الحديث ان الدعاء مستجاب عند ذكر اسماء اهل بدر رضي الله عنه. وقال مجرب وقال غيره ان كثيرا من الاولياء لم تحصل له الولايه الا بقراءه اسمائهم والتوسل بهم. ونسال الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم وبسيدنا وابي بكر وعمر وعثمان وعلي وطلحه والزبير وعبد الرحمن وسعد وسعيد وابي عبيده والاخنس وانس واياس واياس وانيس وانس وابي واسعد وعوس وعوس وبلال وجيد وبعاس وبسبسه والبراء وبشير وبشر وتميم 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 وثقت وثعلبة وثابت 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 وثعلبة وثعلبة وجبر وجابر وجبير وجابر وجبار وعمزة وحاتم وحاتم والحسين والحارث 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 وحارثة وحارثة والحارث والحارث وعريس والحباب وحبيب وهرام وحمزة رضي الله عنهم عليهم رضي الله والأطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأذكى تهيتي على المصطفى المختار خير البرية وخباب وخباب وخنيس وخريم وخولية وخوات وخلاش وفراش وخالدة وخلاد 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 وخالد وخليد وخليفة وخبيب ودشمالين وذكوانا وربية وربية ورفاعة ورفاعة ورافع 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 ورفاعة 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 وراشد وربي ورخيلة وزيد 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 وزياد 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 وزيد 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 وسائب مسالم وسبرة وسنان وصهيبة وساعد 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 وسلمة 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 وسالم وسهل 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 وسهيل وسهيل وسعد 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 وسباك وسفيان وسراقة وسراقة وسليم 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 وسنان وسواد وسواد وشجاع وشماس وشريك وصفوان وصهيب والسبيل والصيفين واللحاك واللحاك والأمرة والتليب والتفيل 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 رضي الله عنهم عليهم ثناء والهناء وعزة ونور وأضواء تضيء وتلمع صلاة وتسليم وأذكى تهيتي على المصطفى المختار خير البرية وبحاكل وعبيدة وعمير وعمير وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعياض وعثمان وعقبة وعقبة وعكاشة وعامر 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 وعمار وعمر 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 وعامر وعامر وعمارة وعبيد وعباد وعبيد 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 وعبد الرحمن وعبد الله وعبد الله وعبد الله وعبد الله وعاصم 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 وأوف وأمير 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 وأمارة وأبيد وعبد الرب وعبدة وعبد الله وعبد الله وعمر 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 وعامر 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 وعائد وعصمة وأسيمة وعبس وعباد وعبادة وعبد الله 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 والأجلال ويتبعن وعتبة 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 وعقبة وعدي وعدية رضي الله عنهم عليهم سرور والفخار وتعفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأذكى تهيتي
على المصطفى المختار خير البرية سيدنا وبمنام والفاقي وفرغتا وقدامتا وقطعتا وقطبتا وقعس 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 وقعب وقعب ولبدتا ومهجه ومالك ومالك ومدلاد ومسعب ومعمر ومرصد ومقداد ومستع ومسعود ومعد ومعدم ومعن ومبشر ومعمر والمنذري والمنذري ومالك ومالك ومعن ومعدم ومعدم ومسعود ومعبد ومعبد ومعاذ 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 ومالك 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 ومسعود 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 والمدذر ومعبد ومعبد ومعكر والمنذر ومحرر ومليل ونظر ونعمان والنعمان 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 ونعيمان ونوفل رضي الله عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تأفو وتستعو صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا بواقد ووهب ووهب ووديه وغبطة وهديه وهبين ويلال ويزيد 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 وابي سنان وابي مرسل وابي مخشي وابي كبش وابي سلمة وابي صبرة وابي حذيفة وابي هكين وابي الهيثم وابي مليل وابي لبابة وابي أنة وابي همبة وابي ضياء وابي شيخ وابي دجانة وابي طلعة وابي العبري وابي أيوب وابي حبيب وابي قيس وابي خلاد وابي خالدة وابي سلمة وابي خزيمة وابي قطادة وابي داود وابي سليط وابي أسن وابي اليسر وابي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبهجة بلا أن ما دام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا وسلم ربنا على رسول نبينا محمد حبيبنا فقل لنا يا ربنا لا إله إلا الله لا إله إلا الله لا إله محمد رسول الله بعد ربي أنكم يا أهل بدر منكم نرجو نجاة تكرم كونوا لنا يا هود لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله إلا بلاد أفت يبكر المصيبة فتريك لبركتنا بكاتنا يا ربنا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله تهنم وبا رسولي فات الذين مبهلوا فتريك لبركتنا شفاياك يا ربنا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله دام قوتد كوتدم إبليس قوسين قاتدم إرم لعي
الله محمد رسول الله. فاعلم أنه لا إله إلا الله، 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 إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتقترب به القرب وارزق الله به الفجا وتنال به الرغائب ويسر الخواتم والسلام بهديه الكريم وعلى اله وصحبه في كل لمحه ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاه كامله وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به الاوقات وتقبلت به القرب وتقبلت به اللوائح وتنال به الرغائب ووصل الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه بكل أحد ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرم وتقله به الحوائج وتنال به الرغائب ويسر الخواتم ويستسقى
اللهم صل سلاما كاملا وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنور به القدر وتنور به القرب وتغلى به الحوائج وتنال به الرغائب وعسر الخواتم وتستر الغمام بوجهه الكريم وعلى اله وصحبه في كل لمحه ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاه كاملا وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنعل به القد وتنفرد به القرب وتغلى به الحوائج وتنال به الرغائب وعسر الخواتم وتستر الغمام بوجهه الكريم وعلى اله وصحبه في كل لمحه ونفس بعدد كل معلوم لك. اللهم صل سلاما كاملا وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به الوقت وتنفرد به القرب وتغلى به الاوائل وتنال به الغوائب وسل الخواتم واستسقى الغمام بيده الكريم وعلى اله وصحبه في كل لمحه ونفس بعدد كل معلوم لك. اللهم صل سلاما كاملا وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرد به القرب وتغلى به الاوائل وتنال به الرغائب ويسر الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى اله وصحبه في كل لمحه ونفس بعدد كل معلوم لك. اللهم صل سلاما كاملا وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرد به القرب وتغلى به الاوائل وتنال به الرغائب ويسر الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى اله وصحبه في كل لمحه ونفس بعدد كل ما له لك. اللهم صل صلاه كامله وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به الاوقات وتنفرد به القرب وتغلى به الاوائل وتنال به الرغائب ويسر الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى اله وصحبه في كل لمحه ونفس بعدد كل صلي على جميع الأنبياء والمرسلين الحمد لله رب العالمين. പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ നമ്മുടെ ഈ മഹത്തായ സ്ഥാപനത്തിന് സഹായിക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ സ്ഥാപനത്തിനെ സ്നേഹിക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുകളും ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. നമുക്കറിയാം ഈ മജ്‌ലിസിൽ സാധാരണ വരുന്ന ആളുകൾ ഒന്നുപോലും വിട്ടുപോവാതെ വരുന്ന മുഅ്മിനീങ്ങൾ ഈ മജ്‌ലിസിലുണ്ട്. അതുപോലെ ഉമ്മമാരുണ്ട്. അവരൊക്കെ ഒരുപാട് കാര്യങ്ങൾക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യുവാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മുടെ ഈ മജ്‌ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. എല്ലാ പ്രയാസങ്ങളും ദൂരീകരിച്ചു കൊടുക്കുമാറാവട്ടെ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകുമാറാവട്ടെ. അതുപോലെ കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിൽ യുഎഇയിലേക്ക് പോയ സമയത്ത് ഷാർജയിൽ നിന്നും അബുദാബിയിൽ നിന്നും ദുബൈയിൽ നിന്നുമൊക്കെ ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ നമ്മുടെ സുഹൃത്തുക്കൾ നമ്മുടെ സ്ഥാപനത്തിനെ സ്നേഹിക്കുന്ന അതിരറ്റ് സ്നേഹിക്കുന്ന ഒരുപാട് സുഹൃത്തുക്കൾ പല പ്രയാസങ്ങളിലും അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. പല ബുദ്ധിമുട്ടുകളും അകപ്പെട്ടവരുണ്ട്. വിസ കിട്ടാതെ അതുപോലെ തന്നെ പാസ്പോർട്ട് കയ്യിലില്ലാതെ ഇങ്ങനെ ഒരുപാട് പ്രയാസങ്ങളിലുള്ള ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്, ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. ദുആ കൊണ്ട് കടമപ്പെട്ട ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട്. എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ഖൈറും ബറക്കത്തും ജാസ്തിയാക്കി കൊടുക്കുമാറാവട്ടെ. അവരുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും ദൂരീകരിച്ചു കൊടുക്കുമാറാവട്ടെ. അതുപോലെ രോഗം കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടാകുന്ന മാറാവ്യാധി രോഗങ്ങൾ ക്യാൻസർ അടക്കമുള്ള ഒരുപാട് രോഗികൾ നമ്മുടെ ഈ മജ്‌ലിസിലും അതുപോലെ മറ്റു മജ്‌ലിസുകളിലുമൊക്കെ ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല പൂർണ്ണ ശിഫ നൽകി ആഫിയത്തോടു കൂടെയുള്ള ദീർഘായുസ് നൽകുമാറാവട്ടെ. അതുപോലെ ഈ മജ്‌ലിസിൽ സാധാരണ വരുന്ന ഒരു ഉമ്മ ആയിഷ എന്ന് പറയുന്ന ഒരു ഉമ്മ
കഴിഞ്ഞ രണ്ട് ദിവസം മുമ്പ് മരണപ്പെട്ടിട്ടുണ്ട്. ഈ മാസവും സ്വലാത്തിന് വരണമെന്ന് ഉദ്ദേശിച്ചതായിരുന്നു എന്നവരുടെ ബന്ധുക്കൾ പറഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല അവർക്ക് ആ മഹദിക്ക് മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. നാം ഇവിടെ ചൊല്ലിയ ദിക്ര് സ്വലാത്ത് എല്ലാത്തിന്റെയും കൂലി സവാബിനെ അവരുടെ ആ മഹദിയുടെ ഖബറിലേക്ക് അല്ലാഹു എത്തിച്ചു കൊടുക്കുമാറാവട്ടെ. ഖബറിനെ അല്ലാഹു സ്വർഗത്തോപ്പാക്കി മാറ്റുമാറാവട്ടെ, പ്രകാശപൂരിതമാക്കി കൊടുക്കുമാറാവട്ടെ. അതുപോലെ ദുആ ചെയ്യുന്ന സമയത്ത് എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും നമ്മുടെ മനസ്സിലുള്ള പ്രയാസങ്ങളൊക്കെ മനസ്സിൽ കരുതിക്കൊണ്ട് ആമീൻ പറയുക. വളരെ ഇഖ്ലാസോടുകൂടെ ആമീൻ പറയുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഈ മജ്‌ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. നേരത്തെ പറഞ്ഞതുപോലെ നമ്മുടെ ഉസ്താദ് നമുക്ക് ക്ലാസ് എടുത്തു തന്ന ഗാലു പറഞ്ഞു സർഫ് ഉസ്താദ് അവർക്ക് നാളെ ഉംറക്ക് പോവുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. മഖബൂലായ ഉംറ ചെയ്ത് നല്ല സന്തോഷത്തോടു കൂടെ അവരുടെ നാട്ടിലേക്ക് തിരിച്ചു വരുവാൻ അല്ലാഹു അവർക്ക് തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. മർലിയായ സിയാറത്ത് ചെയ്യുവാൻ അവർക്ക് തൗഫീഖ് നൽകുമാറാവട്ടെ. اللهم صل وسلم على رسولك سيدنا ومولانا محمد. اللهم اوصل ابلغ ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما تصدقناه بعد القبول منا الى حضرة نبيك نبي الرحمة شافي الأمة حبيبك سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الى حضرات ابائنا وامهاتنا واقربائنا الى حضرات السادات البدريين والمهديين وبقيه الشهداء كل مجمعين الى حضرات خلفاء الراشدين المقدمين والائمه الاربعه المجتهدين والمصنفين الصالحين والقراء وشراء من اهل السنه والجماعه الى حضرات سائر اولياء الله تعالى من مشارق الارض الى مغاربها صغير وكبير ذكور وإناث من جني وإنتم يا رحم الرائمين سوس منهم إلى حضرة قطب الرباني والغوث السمداني سلطان محي الدين أبد القادر جيلاني قدس الله تعالى سر العزيز إلى حضرة أحمد القبير الرفاعي قدس الله تعالى سر العزيز إلى حضرة مولى الدبيل كتب الزمان سيد هلبي المنبرمي قدس الله تعالى سر العزيز وإلى حضرة سلطان الحند خجا معين الدين دستي الأجميري قدس الله تعالى سر العزيز إلى حضرة سيدنا وشيخنا قطب السيد محمد باحسن جمل الليل قدس الله تعالى سر العزيز وإلى حضرة سيدنا وشيخنا وملجئنا وملاذنا وجدنا سيد الشيخ جمل الليل قدس الله تعالى سر العزيز إلى حضرة سيدنا وشيخنا أبينا المرحوم قدس الله تعالى سر العزيز اللهم أولي درجاتهم في الجنة اللهم أولي درجاتهم في الجنة اللهم أولي درجاتهم في الجنة أقل علينا وعلى والدينا وعلى أساتذتنا وعلى من معنا وعلى من أوصانا بالدعاء وعلى من له رأفة وشفقة وقرابة بنا من فيوضاتهم يا مفيض الفيوضات اللهم إنا قد رفعنا أيدينا راجين الراغبين متوسلين بأنبيائك وأوليائك وأجدادنا وأعمالنا فلا تردنا خائبين أرحم الرائمايا الملك الجبارايا راج سيدايا الله ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. ഇജാബത്തിന്റെ മജ്ലിസായി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. മഹാന്മാരുടെ മദദുള്ള മജ്ലിസായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. മഹാന്മാരുടെ നോട്ടമുള്ള മജ്ലിസായി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ സ്നേഹിക്കുന്ന മഹത്തുക്കളോടുകൂടെ
നാളെ ജന്നത്തിൽ ഫിർദൗസിൽ ഞങ്ങൾ നീ ഒരുമിച്ച് കൂട്ടണം. അല്ലാ മഹാന്മാരോടുള്ള മഹബ്ബത്ത്, ഉപ്പാപ്പമാരോടുള്ള മഹബ്ബത്ത് ഞങ്ങളുടെ ഹൃദയത്തിൽ നീ ആസ്തിയാക്കി തരണം. റഹ്മാനെ ഉപ്പാപ്പ മുത്തന വിധങ്ങളോടുള്ള മഹബ്ബത്ത് ഞങ്ങൾക്ക് കൂടുതലാക്കി തരണം. റഹ്മാനെ ആ മഹബ്ബത്ത് കൊണ്ട് അവിടുത്തെ ശഫാഅത്ത് ഞങ്ങളെ നീ ഒരുമിച്ച് കൂട്ടണം. റഹ്മാനെ അവിടുത്തെ തൃക്കരം കൊണ്ട് ഹൗലുൽ കൗസർ കുടിക്കാനുള്ള ഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം. റഹ്മാനെ ഞങ്ങളുടെ ദോഷങ്ങളൊക്കെ നീ വിട്ടു പുറത്ത് മാപ്പാക്കണമല്ലോ. സാധുക്കളായ ഞങ്ങൾ ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തവരാണ്. അല്ലാ കഴിഞ്ഞു പോയ കാലങ്ങളിൽ ഞങ്ങൾ ചെയ്തു പോയ ചെറുതും വലുതുമായ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ചെയ്തു കൂട്ടിയ മുഴുവൻ തെറ്റുകളും നീ വിട്ടുപറുത്ത് മാഫാക്കണമല്ലോ. ഈ മജ്ലിസ് കൊണ്ട് നീ വിട്ടുപറുത്ത് മാഫാക്കണമല്ലോ. ഉപ്പാപ്പ മുത്തനബി തങ്ങളെ കൊണ്ട് അവിടുത്തെ പേരമക്കളായ സദാത്തിങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു തരണം. റഹ്മാനെ തെറ്റുകാരായി ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കരുത്. അല്ലാ മരിക്കുന്ന സമയത്ത് കമിലായ ഈമാരോടുകൂടി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ എന്ന കലിമത്തു തൗഹീദ് ഉച്ചരിച്ച് നല്ല മജ്ലിസിൽ വെച്ച് നല്ല സമയത്ത് ഞങ്ങളെ നീ മൗത്താക്കണം. റബ്ബാനെ ഈമാൻ നൽകണം. അല്ലാ ഈമാൻ നൽകണം. അല്ലാ ഈമാൻ നൽകണം. അല്ലാ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ ഷാഫിയും കാഫിയുമായ അല്ലാ അല്ലാഹുമ്മ അന്ത ഷാഫി അന്ത കാഫി അന്ത മുആഫി ലാ ശിഫാഅ ലനാ ഇല്ലാ ശിഫാഉക അല്ലാഹുമ്മ ഷ്ഫി അംറാലനാ വഅംറാല മർളാനാ വഅംറാല മൻ യജീഉ ഇലൈനാ വഅംറാല മൻ ഇസ്തശ്ഫാനാ വഅംറാല മൻ ഔസാനാ ബിദ്ദുആ അല്ലാഹുമ്മ ഷ്ഫി അംറാലനാ വഅംറാലഹും അല്ലാഹിരിയാ വൽബാതുനിയാ വർറൂഹാനിയാ വൽജിസ്മാനിയാ വൽജിന്നിയാ വസ്സഹിരിയാ വദ്ദമവിയാ വൽബൽഗമിയാ ഫഷ്ഫി കുല്ലഹാ ശിഫാഅൻ താമ്മൻ ലാ യുഗാദിറു സഖമം വല അലമ ഷാഫിയും കാഫിയുമായ അല്ലാ നീ നൽകിയ രോഗത്തിന് നീ തന്നെ ശിഫയാക്കണം. റഹ്മാനെ ശിഫാഇന്റെ ഔദാര്യമാണ് അല്ലാ. ശിഫാഇന്റെ സബബ് പലതുണ്ടെങ്കിലും ഷാഫി നീ മാത്രമാണ് അല്ലാ. നീ ഞങ്ങളുടെ രോഗത്തിന് ശിഫയാക്കണം. റഹ്മാനെ നിന്റെ ഔദാര്യമായ ശിഫാ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം. അല്ലാ ഷിഫാഇന്റെ സബബ് എവിടെയാണെങ്കിലും അവിടത്തേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണം. റഹ്മാനെ മാരകമായ രോഗങ്ങളൊന്നും ഞങ്ങളുടെ ശരീരത്തിന് നീ നൽകരുത്. അല്ലാ ഓപ്പറേഷന് വിധേയമാകുന്ന ഒരു രോഗവും ഞങ്ങൾക്ക് നീ നൽകരുത്. അല്ലാ നീ നൽകരുത്. റഹ്മാനെ ഞങ്ങളറിയാത്ത വല്ല രോഗവും ഞങ്ങളുടെ ശരീരത്തിലുണ്ടെങ്കിൽ നീ ശിഫ നൽകണമല്ലാ. ഈ മജ്ലിസ് കൊണ്ട് നീ ശിഫയാക്കണമല്ലാ. ഈ മജ്ലിസ് കൊണ്ട് നീ ശിഫയാക്കണമല്ലാ. ഉപ്പാപ്പ മുത്തനബിതങ്ങളെ കൊണ്ട് അവിടുത്തെ പേരമക്കളായ സദാത്തിങ്ങളെ കൊണ്ട് നീ ശിഫ നൽകണമല്ലാ. പൂർണ്ണമായ ആരോഗ്യം നൽകണമല്ലാ. ആഫിയത്ത് നൽകണമല്ലാ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത ഒരുപാട് രോഗികളുണ്ട്. റഹ്മാനെ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത ഒരുപാട് രോഗികളുണ്ട്. അല്ലാ ഞങ്ങൾക്ക് ദുആ കൊണ്ട് കടമപ്പെട്ട ഒരുപാട് രോഗികളുണ്ട്. അല്ലാ നീ പൂർണ്ണമായ ശിഫ നൽകണമല്ലാ. പൂർണ്ണമായ ശിഫ നൽകണമല്ലാ. ഇബാദത്തിന് തടസ്സമാകുന്ന ഒരു രോഗവും ഞങ്ങൾക്ക് ഇനി നൽകരുത്. അല്ലാ ഞങ്ങളുടെ തഅല്ലുമു തഅലീമിന് തടസ്സമാകുന്ന തദ്രീസിന് തടസ്സമാകുന്ന ഒരു രോഗവും ഞങ്ങൾക്ക് നീ നൽകരുത്. അല്ലാ നീ ഞങ്ങൾക്ക് നൽകരുത്. അല്ലാ നീ ഞങ്ങളെ സലാമത്താക്കണമല്ലാ. ഇരു വീട്ടിലും ഞങ്ങളെ നീ വിജയിപ്പിക്കണമല്ലാ. ആ പത്ത് മുസീബത്തുകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ സലാമത്താക്കണം. റഹ്മാനെ സാഹിരിയങ്ങളുടെ സിഹറിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ സലാമത്താക്കണമല്ലാ. ഞങ്ങളെ നീ കാക്കണമല്ലാ. മക്കരിങ്ങളുടെ മക്കറിൽ നിന്ന് കാക്കണമല്ലാ.
കബരിങ്ങളുടെ കിബറിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീക്കാക്കണമല്ലാ, ഞങ്ങളെ നീ സലാമത്താക്കണമല്ലാ, അപകടങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീക്കാക്കണമല്ലാ, അപകട മരണങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീക്കാക്കണം റഹ്മാനേ, ഞങ്ങളെ നീക്കാക്കണം റഹ്മാനേ. ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ ആഗ്രഹിക്കുന്നവർക്ക് മക്ബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനേ, നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണമല്ലോ. ഉപ്പാപ്പ മുത്തുനബി തങ്ങളെ സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് ആശയുണ്ട് അല്ലോ, എളുപ്പമാക്കി തരണം റഹ്മാനേ, സാധിപ്പിക്കണമല്ലോ, സാധിപ്പിക്കണം റഹ്മാനേ. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് വിവാഹപ്രായമായ പെൺമക്കൾ ഇവിടെ ഉണ്ട് റഹ്മാനേ, അനുയോജ്യമായ ഭർത്താക്കന്മാരെ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനേ, വിവാഹപ്രായമായ ആൺമക്കൾക്ക് അനുയോജ്യമായ ഭാര്യമാരെ നീ എളുപ്പമാക്കണം റഹ്മാനേ, ലാഹിക്കായ ഭാര്യമാരെ നീ എളുപ്പമാക്കണം അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ജോലിയിൽ നീ ബർക്കത്ത് നൽകണം റഹ്മാനേ, ഞങ്ങളുടെ സമ്പത്തിൽ നീ ബർക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്, സന്താനങ്ങളിൽ നീ ബർക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്, ഭാര്യമാരിൽ ബർക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ശിഷ്യന്മാരിൽ ബർക്കത്ത് നൽകണം റഹ്മാനേ, ഞങ്ങളുടെ വീട്ടിലും സ്ഥാപനങ്ങളിലും നീ ബർക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്, വാഹനങ്ങളിൽ നീ ബർക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്, നീ നൽകിയ സമ്പത്തിലൊക്കെ ഞങ്ങൾക്ക് നീ ബർക്കത്ത് നൽകണം റഹ്മാനേ, നിന്റെ മാർഗത്തിൽ ചിലവഴിക്കാനുള്ള സമ്പത്ത് ധാരാളമായി ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്, കൊണ്ട് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കരുത് അല്ലാ, രോഗം കൊണ്ട് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കരുത് അല്ലാ, ഞങ്ങൾക്ക് വേണ്ടത്ര സമ്പത്ത് നിന്റെ മാർഗത്തിൽ ചെലവഴിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണമല്ലോ, അതിനുള്ള ബുദ്ധിയും തന്നേടും നീ നൽകണമല്ലോ, ഞങ്ങൾക്ക് ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ഉസ്താദുമാർക്ക് ദീർഘായുസ് നൽകണമല്ലോ, ഒരുപാട് കാലം നീ ഹിദ്മയിലായി ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്കും ബന്ധപ്പെട്ടവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാ, നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാ. اللهم زد في قلوبنا محبه حبيبك سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم ومحبه عبادك الصالحين. ربنا استجب دعوتنا يا مجيب دعوه الداعي انا قد دعوناك كما امرتنا فاستجب كما وعدتنا إنك لا تخلف الميعاد. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും ഉന്നതായ പിതാവിന്റെ ഖബർ സിയാറത്ത് ചെയ്തതിന് ശേഷം പോയാലും മതി. എല്ലാവരും മുസാഫഹത്ത് ചെയ്യുക. വളരെ അച്ചടക്കത്തോടു കൂടെ ലൈനായി മുസാഫഹത്ത് ചെയ്തതിന് ശേഷം മക്കാമിലേക്ക് പോയി സിയാറത്ത് ചെയ്യുക. അടുത്ത സ്വലാത്ത് നവംബർ 4 എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും നേരത്തെ തന്നെ വരണമെന്ന് വിനീതമായി ഉണർത്തുന്നു. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. അജ്മീർ വലി മഷ്ഹൂറ രേ, അജബിന്റെ അജബൊളി താജ രേ, അജ്മീർ വലി മഷ്ഹൂറ രേ, അജബിന്റെ അജബൊളി താജ രേ, അജ്മീർ വലി മഷ്ഹൂറ രേ, അജബിന്റെ അജ
ബോളി താജരെ അഗതിന്റെ ആരുമപ്പു താരമേ അജബിന്റെ അലങ്കൃത രാജരെ അഗതിന്റെ ആരുമപ്പു താരമേ അജബിന്റെ അലങ്കൃത രാജരെ അവതരിച്ച അജ്മീരിൽ താരമേ അജ്മീർ അജ്മീർ വരിവശുകോരേ അജബിന്റെ അജബൊളി താജരെ അജ്മീർ വലിമശുകോരേ അജബിന്റെ അജബൊളി താജരെ അശരണരെ ഋതിമലരെ തുല്യ പൂവാദിയങ്ങമ്മ ശരണരെ സഞ്ചരിൽ മണ്ണിൽ അവരുദിത്തേ സന്മാതം അതുല്യതാരമ്മ വരാറിഞ്ഞേ സന്മാർഗം പകരുന്ന സിറാജായ ഇന്ത്യൻ മുസൽമാന്റെ ആത്മീയ സഞ്ചാരി പേരുള്ള തേരാ ദീദീനിന്റെ പോരാളെ ഹാജാ മൊയ്നു അജ്മീർ അജ്മീർ വരെ വശോരേ അജബിന്റെ അജബൊളി താജരെ അജ്മീർ വരെ വശോരേ അജബിന്റെ അജബൊളി താജരെ അശരണരെ കരിമകളെ കരം കനിഞ്ഞവരിലും പറഞ്ഞവരെ അശരണരെ ജിസ്തിമലരെ പൂവേ വീണ്ടുടങ്ങും മനസ്സിന്റെ അവ